حرمت دا، یعنی کہ ایندا مقصد اے ہے، اساں شعبان دے مہینے کوں جتنی عزت ݙیسوں، قیامت دے روز اللہ ساکوں اتنی عزت عطا فرمیسی۔ جتنی ایندی حرمت دا خیال رکھسوں، اتنا اللہ بھی محشر دے ݙینہہ ساکوں حرمتاں نصیب فرمیسی۔ فرمائے نے، دوسرا اعلان ہو رہیا ہوسی، ایں ہک روزہ شعبان دا رکھ کے رہیں، جنت دا مستحق بݨ ڳئے۔ غور کرنا مومنین، اور میں ایندے فضائل اور ایندے فوائد، ایندے مناقب کوں، اے جیڑھی پچھلی رات گزری ہے، بڑی ڈھونڈݨ دی کوشش کیتی ہے، مگر ہر ائمہ نے اور بالاخص ائمہ ہدیٰ علیہم السلام دے جو خاص ہستیاں نے، بس اتنا ارشاد فرمائے، جیلے پچھا ڳئے نا کہ ایندا اجر کتنا ہے، ہیں، ثواب کتنا ہے؟ معصوم فرمائے، ایندا سب توں وݙا اجر اور ثواب اے ہے، بھئی ہک روزہ رکھسیں تے ایندا انعام جنت ہے، بہشت بریں ہے۔ ہیں، ݙیکھو، جیندا اجر اور ثواب ہی بہشت ہووے، جنت ہووے، کتنی آسان ہے جنت۔ ہے تاں آسان، مگر اللہ ساکوں اوں تے متوجہ ہووݨ دی توفیق عطا فرماوے۔ اس واسطے ݙیکھو، جنت آسان ہے حضرت انسان دے کول۔ اگر ݙیکھو منافع 5 روپے ہووے تاں جنت اتنی آسان ہے۔ اللہ فرمیندے، 4 تیݙے تے پنجواں روپیہ۔ مشکل کوئی نہیں، لیکن اساں خود مشکل بݨا چھوڑا ہے۔ یعنی کہ اگر ایندا فائدہ اٹھیندے ہوئے کوئی اللہ دے رسول نال محبت دا اظہار کرنا چاہندا ہے تو ایں ماہ مقدس دا احترام کرے۔ اگر کوئی بی بی طاہرہ صدیقہ فاطمہ زہرا صلوات اللہ علیہا، بلند تر صلوات، صلی علی محمد و آل محمد۔ اگر کسی مومن کوں، یقیناً ہر علی والے کوں جناب زہرا دے نال بڑی الفت ہے، اوندی عظمت کوں سمجھدا ہے، تاں ݙیکھو، رسول اللہ دے نال محبت دے اظہار، ماہ شعبان دا روزہ ہے، جناب زہرا دے نال محبت دے اظہار دا ناں خمس دی ادائیگی۔ اگر کوئی انسان اے اظہار نہیں کر سڳدا، وت او اے نہ آکھے اپݨے نال دھوکا کر رہی ہے، اپݨے نال فراڈ کر رہی ہے۔ اور بہت زیادہ، کل اساں ٻیٹھے ہاسے، بزرگ اتھاں تشریف فرما ہن مومنین، ایندا فائدہ اٹھیندے ہوئے، کیونکہ میرا دل آہدے ݙوجھے خطبے دے وچ اڄ جناب علی دی دھی دی ولادت باسعادت دا روز ہے۔ تہاکوں شعبان دی بھی مبارک ہووے، اور اس عظیم اللہ نے جیکوں زینت دھی عطا کیتی، اوں بی بی the آمد دی بھی مبارک ہووے، تاکہ اوں بی بی they کوئی فضائل اور مناقب میں حقیر بندہ ݙساوݨ دی کوشش کریساں، اوندی عظمت کوں، تاکہ تساں پیسو۔ ݙیکھو، تساں تے اساں دین مبین واسطے کیا کر رہے ہیں؟ شعبان دا مہینہ مل ڳئے، تساں اپݨے عیب ڳئے، اے بڑی اوکھی ہے، سوکھی بھی ہے، جنت مشکل بھی ہے۔ اڄ ݙیکھو، اساں اپݨے وسبے اچ کݙاہیں کݙاہیں کتھیں ڳئے کرو نا، اپݨے مسلمان بھراواں کول ٻیٹھے کرو، اوندے تے سوال کیتا کرو۔ کل اساں ٻیٹھے ہاسے، ڳالھ میں ناں نہیں چیندا جمعے دا خطبہ، کیونکہ نیٹ تے موجود ہوندا ہے، تاں میں اپݨے ہک بزرگ دے سامݨے ہک نوجوان کول پچھا ہے، میں کہ بیٹا، اے ݙسا، توں امام محمد موسیٰ کاظم کوں ڄاݨدا ہیں؟ موسیٰ کاظم؟ اوں آکھیا، میں نہیں ڄاݨدا۔ اے علی والا، اگر علی دیاں، دین اتنا اہم ہے جو علی دیاں دھیاں خطبے ݙیندیاں، لیکن تیکوں تے میکوں کھاوݨ تے پیوݨ نال اتنی محبت ہو ڳئی، تیکوں تے میکوں اچھے گھر بݨاوݨ نال اتنی محبت ہو ڳئی، تیکوں تے میکوں سوہݨے کپڑے پاوݨ نال اتنی محبت ہو ڳئی ہے۔ ہاں، اساں لوگ امر بالمعروف کر ہی بالکل نہ کر رہی۔ اساں لوگاں کوں برائی توں روک ہی نہیں رہی۔ سب توں وݙا امر بالمعروف ہے، نیکی دا حکم ݙیوݨ اے ہے جو اڄ دے دور دے وچ ہی امام اتنا مظلوم ہے جو اوندے منݨ والے ہی لوگاں کوں نہیں ݙسیندا جو امام موسیٰ کاظم 14 سال قید کیوں رہن۔ کیویں جنت وچ ویسوں؟ تیݙی ساݙی